هاڻي مون کان پهرين محرم تي ڦر ٿي مون کان. پهرين محرم تي مون سان نئين محرم ٿي وئي. ها هو ته چي سبحان. موبائلون ڦري ويا، پئسا به ڦري ويا، واچ 120 روپئي واري اها به. مون کي 3 لکين جو ڏک ناهي، مون کي واچ جو ڏک آهي. ايڏي ڀلي هئي، هفتو بالٽيء ۾ پئي هوندي هئي، پاڻي نه ايندو هوس. پر 20 منٽن ۾ راشد پهتو. ليڊر اهڙا هجن نه، تو وارا ليڊر ته جنازي تي به ڪونهن پهچندا. اهڙي راشد، خدا جو قسم. الله اڪبر. 1 بجي منهنجو رات جو ڀائو سان رابطو ٿيو. 1 بجي مون کي چيائين خدا جو قسم مان اڃا جاء واردات تي ويٺو. ليڊر اهڙا هجن، ليڊر اهڙا خدا. ۽ ايس ايس پي شڪارپور کي ڇا چيائين؟ چيائين کوڙي کان ڦر نه ٿي آ، راشد کان ڦر ٿي آ. هاڻي ته شڪارپور جو ايس پي چئي پيسا ٿو ڏيان، موبائليون ٿو ڏيان، ملا منهنجي پچر ڇڏ. جل دٻ. نعرہ تکبیر، قادری قتل تے، قادری بغیرت تے، قادری جہاوی، قادری جہاوی۔ خبردار! اسان کي جان کان وڌيڪ محمد پيارو آهي. الله اسان کي جان پياري ناهي خود ۽ قرآن به ائين ٿو چئي. سبحان الله جو ته قرآن پڙهان. زور سان. قرآن ڇا ٿو چئي؟ النبي اولا بالمؤمنين. مٺو محمد ڪلمي وارن کي جان کان وڌيڪ پيارو آهي. ڪلمي وارن کي پڙهو ته سڀئي لا اله زور سان جلسو گونجي وڃي. الا الله محمد رسول الله صلي الله. اي قمبر وارا جاتي ڪير نه ڇڏائيندو اتي محمد سڃاڻيندو. حضور فرمايو قيامت ۾ مان پنهنجي امت ڇڏائيندس. يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، چوٿون حصو؟ ٻڌان ٻڌان حضور ٿا فرمائن الا ترضيٰ واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾، مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد. نه گهٻرايو قمبر وارؤ، مڙس جي ڪلهي تي آيائون. هي زرداريء جو ماڻهو آ، هي بلاول جو ماڻهو آ، هي ادي ڦريال جو ماڻهو آ، اسان محمد جا ماڻهو آهيون. اسان کان ٽانڪا. تڪبير رب ڇا جو ولسوف يعطيک ربک فترضيٰ، سهڻا ايترو ڏيندو مائين جو تون محمد راضي ٿي پو. راجا نٿا چئو سبحان ڀٽائي سان ٿو چئي، ڀٽائي سهڻو لطيف ڀٽائي ٿو چئي سمر جنين ساڻ، اڙي هوت به حمايتي تنهنجو. لطيف آ لطيف هي هي سمر جنين ساڻ، هوت به حمايتي تنهنجو، کڻي شفاعت جو جهنڊو هٿڙن ۾ پنهل ڏيندم پوء ٿيندي روح رهاڻ لحظي منجهه لطيف چئي.